یو تور سڑے پس پیر جامع پٹ تاثیلی کیاو پختن دی پکی سر اخری دا لری میں پکار دی او چی مادا میں نخوار اولس دولگی احساسی شی چی مادا میں نخوار اولس دولگی احساسی شی یو سوش پیتے رو مخو نهری میں پکار دی ہم ممکن دا چی زبا ہم پا پور تالو تکم ممکن دا چی زبا ہم پا پور تالو تکم دا علم و هنر دا سی وزری میں پکار دی او دا عدم تشدد پا پل سپا باندی ولاریم دا عدم تشدد پا پل سپا باندی ولاریم دا باز ترگی دی وکشی کونتری میں پکار دی بیرے میرواری اولا گا مازرور اولا گا شاید خانم ہم زبا سر